حزب اردوغان، حزب عدالت آمد، همان به اصطلاح معیارهایی رو که اینها شعار میدادن و بهش عمل نمیکردن، معیارهای دموکراسی رو به اصطلاح در جامعه پیاده کرد. گفت با هر کس آزاد است، هر چیز میخواد بگه، هر کاری میخواد بکنه. کسی میخواد بره مسجد، کسی میخواد بره کلیسا، آزادی دینی، آزادی اجتماعی و آزادی‌های شخصی در چارچوب قانون و الی آخری. از این فرصت مسلمان ها استفاده کردن، تونستن نفسی بکشن. مسئله حجاب، خیلی از مشکلات حل شد در جامعه. الان پلیس با حجاب هست، در ارتش زنها با حجاب میتونن برن، در ادارات حکومتی با حجاب میتونن کار بکنن، مدارس قرآن کریم هست، مدارس دینی هست، البته سلسله مدارس امام خطیب که در اون زبان عربی، قرآن کریم و علوم دینی تدریس میشه، رسما زیر پوشش وزارت آموزش و پرورش یا وزارت تعلیم و تربیه کار میکنه. و این اردوغان پادشاه ظالم کافر مرتد منافق صورت خودش از حد گذشته بود و بسیار مسلمان ها و شهرهای مسلمان ها را با بمب و آتش ها هلاک ساخته بود و زنان و کودکان و غریبان و مردمان بیچاره را قتل عام کرده بود در افغانستان و سومالی و عراق و سوریه. Ey NATO, neredesin? Bu kadar mücadele veriyoruz. NATO, Türkiye NATO'nun ülkesi değil mi? Neredesin? Afganistan'da çağırdın, geldik. Somali'ye çağırdın, geldik. Balkanlara çağırdın, geldik. Şimdi de ben çağırıyorum. Hadi bakalım Suriye'ye gel. Niye gelmiyorsun? 911 kilometre sınırları olan Türkiye şu anda tehdit altında, niye gelmiyorsun? Neden? Sadece kuru kelamlar bizi doyurmuyor. Türkiye halihazırda NATO misyon ve harekatlarına en fazla katkı yapan ilk 5 ülkeden biridir. حزب عدالت آمد همین معیارهایی رو که اونا شعار میدادن در جامعه پیاده کرد. یک عده فکر میکنن که اردوغان به عنوان یک شخص اسلامگرا و حزب عدالت به عنوان یک حزب اسلامگرا به اصطلاح داهیه تشکیل حکومت اسلامی یا تطبیق شریعت رو در ترکیه دارند یا داشتند و بر اساس این بر آنها حکم میکنند. این رو نه اردوغان گفته و نه حزب عدالت گفته. این رو نه اردوغان گفته و نه حزب عدالت گفته. اونا همیشه گفتند ترکیه یک کشور آزاد، دموکراتیک و پیرو نظام سیکولاریزم است که دین در مسائل سیاسی و دولتی دخالت ندارد. Hem laik hem Müslüman olunmaz. Ya Müslüman olacaksın ya laik. İkisi bir arada olduğu zaman adeta ters mıknatıslanma yapar. Mümkün değil ikisinin bir arada olması. Durum böyle olunca ben Müslümanım diyenin tekrar yanına gelip bir de aynı zamanda da laikim demesi mümkün değil. Cumhurbaşkanı sıfatıyla devletin varlığı ve bağımsızlığını, vatanın ve milletin bölünmez bütünlüğünü, milletin kayıtsız ve şartsız egemenliğini koruyacağıma, anayasaya, hukukun üstünlüğüne, demokrasiye, Atatürk ilke ve inkılaplarına ve laik cumhuriyet ilkesine bağlı kalacağım. و هیچ وقت نگفتن که ما حکومت اسلامی درست کردیم. پس بیاین اردوغان و حزب عدالت رو محاکمه بکنید که حالا شما تطبیق شریعت نکردید، شما این نکردید، شما طاغوت هستید، شما فلان هستید، این از کجفهمی و جهالت و حماقت این انسان‌ها سرچشمه میگیره. نه اینها ادعای حکومت اسلامی کردن، بله اسلامگرا هستن، مسلمان هستن، مسلمان هستن، اسلام رو دوست دارن، مقدسات اسلام رو عزت میکنن، مساجد رو آباد کردن، مساجد بنا کردن، قرآن کریم چاپ کردن، مدارس دینی رو آزادی بهشون دادن، به علما، به دعوتگران آزادی دادن. اما هیچ وقت نگفتن که ما یک نظام سیاسی اسلامی ساختیم. پس وقتی که یک احمقی بلند میشه میگه که آ این فلانی طاغوت است. ببینید طاغوت در صورتی است که یک حاکم که برخلاف ما انزل الله حکم بکنه، حاکم مطلق یک جامعه باشه و برخلاف ما انزل الله حکم بکنه. اولا که حزب عدالت و اردوغان حاکم مطلق ترکیه نیستن. در اینجا نظام پارلمانی است. ایده میان مثلا بعضی از علما، حتی دیدم از افغانستان آمدن بر اساس اون مفکوره محدوده تنگ خودش در افغانستان بر ترکیه حکم میکنه که بالا ترکیه اینطوری است، اردوغان اینطوری است. اینم نشأت گرفته از جهل و حماقت و نادانی است. باز دیروز یک اعلان میکنه، بگه یک مسلمان پیدا شده بود میخواست که این طیاره امریکایی رو که یک طیاره جور کرده بود، کدوم مسلمان میخواد طیاره امریکایی رو که طیاره مسلمانی بزنه یک تایش چیز کنه، باز رو ترکا گرفته. الله د بارش که یک دو تایش خب بزنه که بفهمه که هم چی نه یعنی مسلمانی. باز میخواد که اردوغان باشیم چطور کرد. باز اردوغان چی میکنه؟ خب دوغانش به خاطر از است که کدام وقت که اردوغان باز یکان ترانه کس خان بازی دیگه زناور گریان میکنه، طلع البدر، یک 20 تا زنا دیگه هم تو خوب سرخی سفید کدگی دیگه طلع بدر میخوانه. زنان دیگه زنای ترکی و چشمای سبز سبز مویای زرد زرد، خدا نصیب کنه. و اینطوری او بر اردوغان صاحب طلع البدر میخوانه. باز اردوغان دیگه بر ازا گریان میکنه. او خدا به کجاش گریان میکنه؟ عاشق شده گریان میکنه. ای تو خوشحال هست، اینه مسلمان، اینه مسلمان درجه یک، اینه مسلمان درجه یک. باز اینه مسلمان درجه یک هیچ تیاری ازی با تیاری امریکایی فرق نداره. و مسلمان ها رو بمبارد میکنه، و مسلمان ها رو بمبارد میکنه. باز این مسلمان های ساده لو که هست که باز اینه دیگه اون یک گریانک فقط در افغانستان صحابه رو دو بزن، باز یک گریانک. عمر رضی دو بزن، باز یک گریانک. مردم این ملا ایرانی که از نه بی بی فاطمه در خانه شیشته بود، عمر در آمد و رکت بکس زد، با تینگ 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 گریان میکنه. عمر حضرت علی رضی الله عنه اما تا آدم بود که یک کس میاد در خارج زنش رکت بکس هم میزن، قرار شیشه دیگه سیل داره. علما حتی دیدم از افغانستان آمدن بر اساس اون مفکوره محدوده تنگ خودش در افغانستان بر ترکیه حکم میکنه که بالا ترکیه اینطوری است، اردوغان اینطوری است. اینم نشأت گرفته از جهل و حماقت و نادانی است. اردوغان اینطوری است. اینم نشأت گرفته از جهل و حماقت و نادانی است. هست در ترکیه زیاد این چیزا رو شاید ببینید. حجاب نداره، مینی جوب هم شاید بپوشه. موقع نماز که میشه میره مسجد، چادر نماز اونجا آماده است، میپوشه، نمازشو میخونه، میاد بیرون. اینا اینطوری تربیت شدن، یعنی به اینها فهمانده شده که اسم اسلام فقط یک اسم است و همین عبادات، نماز تو بخون، روزه تو بگیر. رمضان ماشاءالله روزه میگیرن، شما برید مثلا در رستوران نشسته، طرف منتظر افطار هست، حجاب نداره، افطار میکنه، نماز نمیخونه. ببینید این سالها اونها زحمت کشیدن و این جامعه رو اینطوری تغییر دادن. تغییر این جامعه به یک جامعه‌ای که مسلمان وارسته باشه و به اصطلاح اسلام رو به تمام معنا درک بکنه در بین یک شبانه روز که نمیشه. همونطوری که اونها 100 سال زحمت کشیدن، مسلمان ها باید زحمت مضاعف بکشند تا بتوانند این مفاهیم غلط رو در جامعه تغییر بدن. از ببینین وقتی که در ترکیه شما در انتخابات شرکت میکنی، به عنوان یک وظیفه شرعی شرکت نمیکنی، به عنوان یک وظیفه ملی، به عنوان یک وظیفه انسانی میگی با خودت بارلاها من در این انتخابات شرکت میکنم، نه اینکه این سیستم انتخابات را قبول دارم، بلکه به کسی رأی میدم که حداقلش این است که به مسلمان ها آزادی میده که عبادت هاشون را انجام بدن. و این رو بهش میگن فقه واقع، که متاسفانه بعضیا دور از این جامعه، مثلا کسی است آل ترکیه رو ندیده، نیومده، حسن از هیچ چیزی خبر نداره، تاریخ ترکیه هم خبری، این نظام اینطوری است، این فلانی اینطوری است، حکم صادر میکنه. Atatürk ilke ve inkılaplarına ve laik cumhuriyet ilkesine bağlı kalacağımı, büyük Türk milleti ve tarih huzurunda namusum ve şerefim üzerine and içerim. Ben laikliği dinsizlik olarak kabul etmiyorum. Laikliği din karşıtlığı olarak kabul etmiyorum. Türkiye لا تريد أن تصبح خلافة إطلاقا. Çünkü kayıtsız, şartsız egemenlik milliyetçiliktir. Bunun tartışması olur mu? Bu ülkede herkes dilediği gibi inanabilir, dilediği gibi yaşayabilir, dilediği gibi iş yapabilir, dilediği gibi düşüncelerini ifade edebilir. Bildiğimiz gibi Türkiye'de bir gay ve eşcinsel vatandaşlarımız var. Bu konuda kişisel olarak ne düşünüyorsunuz? Böyle haklar tanınmalı mı, tanınmamalı mı, yoksa ne yapılmalı? Yani eşcinsellerin de kendi hak ve özgürlükleri çerçevesinde bir defa yasal güvence altına alınması şart. Zaman zaman bazı televizyon ekranlarında onların da muhatap oldukları muameleleri bir defa insani bu. Erdoğan çi kore kart? Erdoğan oyo demokrati ro tag'ir dod? Oyo davlati Erdoğan az davlati Germaniya yo Avstraliya yo az Amerika yagon tag'iroti дорад? Tag'iroti надорад. Меравед дар як кӯча як масҷиде вуҷуд дорад, дар ҳамон кӯча зинохона вуҷуд дорад, дар ҳамон кӯча кӯчаи лесбиянҳо мегӯяд духтар ба духтар зино мекардага вуҷуд дорад, дар ҳамон кӯча, дар ҳамон роҳ, айнан ҳамон роҳ наздикаш атрофаш хонаҳои ливотӣ вуҷуд дорад. Фақат соате муайян кардан, гуфтан аз соати 10 шаб то 1 шаб равед чӣ коре хоҳед кунед. Ҳамин аст магар шариат? Уламо, яке аз уламои бузурги ислом Сулейман ал-Улван ҳафизаҳуллоҳ ва саббатаҳуллоҳ дар ҳоло дар даруни турмаи Саудӣ ҳаст ва Носир ал-Фаҳд, инҳо китобҳои хос менависанд. Носир ал-Фаҳд китоб менависад ки تبيان على كفر من أعان الأمريكان في أفغانستان والعراق، و اینچنین سنوران در نواقض الاسلام میگن که سبحان الله سخنی زیبایی بینید، ضرر این حزب‌هایی که دموکراتی میخواهند به اسلام از کفران بدتر است. چرا؟ چرا که مردم عامه و عادی مسلمان وقتی که یهود و نصارا رو نظر میکنن میگویند که اینها کافر است و اینها تطبیق شریعت ندارد و همه کاری که از نظر دولت دار میکرد کفر است. اما میگد وقتی که اخوان یا که حزب یگان حزب‌هایی که دموکراتی رو میخواهد حکم رو به دست گرفت، اینها حجت از قرآن و سنت میآورد که دموکراتی کردن جایز است. یهود و نصارا به شما حجت نمیبرد که دموکراتی از قرآن و سنت جایز است. عقیده مردم عامه رو کافر نمیکند، کفر به نمیبرد، به کفر نمیبرد. اما این حزب‌ها عقیده مردم عامه مسلمان‌ها 1 میلیارد رو به کفر میبرد. چرا؟ برای دفاع کردن نفس و کرسی خودش دلیل از قرآن و سنت میآورد که این عمل ما گویا عملی جایز است، این است، آن است، شبهه، فلسفه، منطق، کلام، سخنهای سفسطه بیهوده که هیچ به میزان ترازوی قرآن و سنت راست نمی‌ایستد و کفر است میآورد و مردم‌های عامه که جاهل است، علم ندارد، از منهج اسلام، از راه اسلام دور میکند و البته این ضررش ضرری بدتر است. و انا من از همه مهمترین سختترینه که من فقط کفریات را ذکر کردم، اما از نظر بدعت و خرافات از 10 تا 20 تا 100 خرافات و بدعت و کمبودی یافت میشد. امروز میخواهم در موضوع انتخابات طاغوت زمانه یک نمود شرک اکبر صحبت بکنم، زیرا بعد از 1-2 روز در تاجیکستان انتخابات رئیس جمهور به وقوع می پیوندد و این وظیفه ما طالب علمان اهل سنت و الجماعت است که شما مسلمان ها را آگاه بدهیم و هشدار سازیم که در این نمود انتخابات ها اشتراک نمودن این شرک اکبر و کفر بواح است. برادرانم و خواهران موحدم، بله این وظیفه من طالب علم اهل سنت و الجماعت است که حقیقت را پنهان نکنم و به شما بیان بکنم، زیرا که این قول خود الله سبحانه و تعالی هست که الله میگوید إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون. همان آنهایی که پنهان میکنند آن چیزی را که ما نازل کردیم از چیزهای آشکار در کتاب و هدایت، بعد از آشکار شدن در قرآن پنهان میکنند، دین را پنهان میکنند، سخن حق را پنهان میکنند، اینها را الله لعنت میکند و تمام لعنت کننده ها لعنت کرده است. بنده نمیخوام که از جمله این چنین انسان ها باشم. مسئولیت علما و طالب علم بینیت مسئولیت وزین است که باید سخن حق را بگوید و هر یک کفر و شرک را در زمان خودش انکار بکند. و این امر الله سبحانه و تعالی از باب امر بالمعروف و نهی از منکر است که الله میگوید ولتکن منکم امه یدعون الی الخیر و یأمرون بالمعروف و ینهون عن المنکر و اولئک هم المفلحون. باید حتما از بین شما ای امت اسلام یک جماعت باشند که دعوت به سوی خیر بکنند و امر به معروف و نهی از منکر بکنند. بزرگترین امر به معروف این توحید است، امر به توحید است، معروف بزرگترین توحید است و بزرگترین نهی از منکر این نهی از شرک است و کسانی که به همین عمل مشغول هستند اینها نجات یافتگانند. پس ای برادرم تو دوستی من هستی، ای خواهرم تو دوستی من هستی، زمانی که موحد هستی بدان که الله سبحانه و تعالی من شما را گفت والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف و ینهون عن المنکر. مؤمن ها، مؤمن مردها و مؤمن زنها، یعنی اهل توحید، بعضیشون دوستی بعضی دیگر هستند، دوست هستند، به همدیگر نصیحت میکنند، به همدیگر امر معروف میکنند، به همدیگر تنبیه میدهند، همدیگر را هوشیار میسازند، یادرسی میکنند. پس انا همین است وظیفه من و شما. بارک الله فیکم. پس امروز بیان حق این جرم شده است، اما الله به ما امر کرده است که فاصدع بما تؤمر و اعرض عن المشرکین. حق را آشکار و واضح بیان بکن، از باطل جدا نما و باطل را بیان بکن، از حق جدا نما. فاصدع، کلمه فاصدع یعنی حق را آشکار بگو و از باطل جدا بکن. حق حق است و با باطل آمیخته نباید بشود. و از مشرکین اعراض نما، روی گردان، دور باش. اما من و شما ای مسلمان ها، من و شما در یک زمانی زندگی داریم که فتنه جوش میزند، فتنه کفر، فتنه شرک، فتنه رده، فتنه نفاق، زندقه، فتنه خیانت جوش میزند. اهل علمی که، ملاهایی که مردم گمان میکردند که اینها دفاع کنندگان دین اسلام هستند، اینها حمایت کنندگان اسلام هستند و حمایت کنندگان قرآن و سنت هستند، امروز میبینیم که با تمام جرأت و با تمام حرکت و با تمام قدرت و تواناییشان بر ضد اسلام و مسلمین، بر ضد احکام قرآن و سنت مبارزه میبرند و سخن میگویند. به بنده خبر آمد که یک چند هفته پیش، اگر انتخابات بعد از 2-3 روز شود، یک چند هفته پیش این لشکران طاغوت، امامهای مساجد در بالای منبرها در روز جمعه شروع کردند دعوت کردن را به سوی انتخابات، به سوی دموکراتی، به سوی انتخاب کردن پیشوایشون، به سوی قانون بشر برآورده. مگر ما پیروان انا همین ملاها هستیم؟ Магар ҳамин муллоҳо моро наҷот медиҳанд? На, валлоҳи. Ҳар касе ки пайравӣ аз ин намуди муллоҳо мекунад, оқибаташ гумроҳӣ аст, залолат аст ва ҳеҷ узре дар назди Аллоҳ надорад. Яҳудиҳо яке аз сабабҳое ки кофир шуданд ва мушрик шуданд ва Аллоҳ онҳоро гумроҳ гуфт ва лаънат кард, ҳамин буд ки пайравӣ аз уламо ва пешвои худ 100% карданд. Агарчи уламо ва пешвояшон бар зидди Аллоҳу Расул сухан кард, онҳо қабул карданд. Ҳароми Аллоҳро ҳалол кард, қабул карданд. Ҳаромро ҳалол кард, қабул карданд. Имрӯз оё ин уламо ба ном уламо, ин хиёнаткорон дар болои минбари Расулуллоҳ саллаллоҳу алайҳи васаллам айнан ҳамон амалҳои яҳудиҳоро анҷом намедиҳанд? Бале, ошкор мебаранд, ҳароми Аллоҳро ҳалол мегӯянд ва шуморо даъват мекунанд ба ширк ва куфр. Аллоҳу алмустаъан. Бале, Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам гуфтаанд, хеле ки дар ривояти имом Муслим омадааст аз Абу Ҳурайра радиаллоҳу анҳу ва ғайр аз саҳобагон, ки мегӯянд: ستكون في أمتي فتن كقطع الليل المظلم. در بین امت من فتنه های میشد به مانند قطعه های یک شب تاریکی، یعنی فتنه ها زود زود به وجود می آید. تصبح الرجل مؤمنا و او يصبح الرجل مؤمنا ويمسي كافرا. یک مرد پگاه روزی میخیزد مسلمان و بیگاه میشود که کافر میشود. یعنی از پگاه تا بیگاه اینچنین فتنه زیاد است که در یک روز کفر میشد. و تمسی مؤمنا و تصبح کافرا. بیگاهی مسلمان می هست، اما پگاهی روز در یک مدت شب کافر میشود. یبیع دینه بعرض من اعراض الدنیا. دینش را به یکی از چیزهای ناچیز دنیا میفروشد. برای امروز ما تاجران دین را بسیار دیدیم، خیانتکاران را بسیار دیدیم، اما اهل توحید، طائفه حق، منصوره ناجیه، اهل سنت و الجماعت، پیروان قرآن و سنت با فهم سلف امت وجود دارند. این طائفه وجود دارند که حق را میگویند و عمل میکنند و کفر به طاغوت دارند. پس برادرم، باید بدانی مسجدها این مکان ذکر الله است. مسجدها این مکان است که باید حق گفته شود. مسجد و منبر مسجد این مکانی که باید در اونجا شعاری لا اله الا الله محمد رسول الله بالا برده شود. پیامبر صلی الله علیه و سلم میگویند، خیلی که در روایت سه در مسند و سنن آمده است، ان هذه المساجد انما بنیت لذکر الله. میگن که همانو که این مسجدها بنا کرده شده است برای ذکر الله. ای اهل علم، ای علما، از الله بترسید. در درون مسجد شعار انتخابات، شعار دموکرات، شعار طاغوت پرستی را بالا نکنید. به نزد الله سبحانه و تعالی می روید و جواب خواهید داد. پس در زمان رسول اکرم صلی الله علیه و سلم یک مرد در درون مسجد درباره شترش صحبت میکرد. شترش گم شد، شتر این مرد گم شد، به درون مسجد در آمد و در موضوع شترش با دیگر انسانها سخن میکرد. میگفت که شتر من گم شد و در همین باره پیامبر صلی الله علیه و سلم گفتند لا ردها الله علیک. یعنی این مرد به مسجد در آمد، پرسان کرد که شتر مرا کی دید، شترم گم شد. این چنین سخن میکرد که رسول الله گفتند الله این شترت را به تو نگرداند، این شترت را دیگر نبینی، زیرا که فان المساجد لم تبن لهذا، زیرا که همانا که مسجدها به خاطر این چیزها بنا نشده است. کدامش بزرگ است؟ در موضوع شتر گم شده در درون مسجد سخن کردن و سوال کردن مسلمان ها از شتر گم شده، یا که در موضوع دموکراتی و انتخابات صحبت کردن و به سوی کفر دعوت کردن، کدامش بزرگ است؟ همه میدانیم که دعوت کردن از بالای منبر به سوی انتخابات و به سوی دموکراتی و به سوی قانون های طاغوتی این شرک اکبر است و این بزرگ است. و به نص سخن رسول اکرم صلی الله علیه و سلم این حرام است. مسجدها برای چی بنا شدند؟ الله میگه مسجدها همه از آن الله هستند. فإن المساجد لله فلا تدعوا مع الله احدا. مسجدها همه اش برای الله هستند و به خاطر توحید بنا شده اند، به خاطر اینکه یگانه الله عبادت کرده شود. فلا تدعوا مع الله احدا. در درون مسجد کسی دیگری را دعا نکنید، به سوی کفر و شرک دعوت نکنید، به سوی انتخاب کردن غیر الله دعوت نکنید، به سوی انتخاب کردن غیر قانون الله دعوت نکنید. این دعوت به سوی شرک اکبر است. ای خائنهای طاغوت پرست، از الله بترسید. فی بیوت اذن الله ان ترفع و یذکر فیها اسمه. در خانه هایی که الله اجازت داده است که بلند کرده شود ذکر الله در اونجا، نام الله، کلمه لا اله الا الله باید بلند کرده شود در این مساجد. سبحان الله. اما اینها مسجدها را، منبرهای رسول الله صلی الله علیه وسلم را تبدیل دادند به سوی دعوت، دعوت به سوی طاغوت، دعوت به سوی دموکراتیا، دعوت به سوی طاغوت پرستی، انسان پرستی. الله المستعان. اما بله، رسول اکرم صلی الله علیه و سلم یک سخن زیبایی را در موضوع امام های گمراه گشته گفتند که انما اخوف ما اخاف على امتی من ائمه المضلین. سختترین چیزی که به امتم میترسم این من ائمه اخوف ما اخاف علیکم ائمه المضلون. سختترین چیزی که برای امتم میترسم، از همه سختترین چیزی که برای امتم میترسم این امام های گمراه گشتگانند. امام هایی که، پیشواهایی که گمراه گشته‌اند، طاغوت پرست شده اند و خیانت بر امت، بر قرآن و سنت و بر دین میکنند. پیامبر میترسیدند از این چنین انسان ها، زیرا که اینها سببگاری گمراه گشتن امت بالکامل میشود. و در جای دیگر گفتند که اخوف ما اخاف على امتی او اخاف على امتی من كل منافق على اللسان. من بر امتم میترسم از همه همون منافقایی که با زبان گویا و برو دارد. پس باید بشناسید که کسانی که در بالای منبرها میبرند به سوی این کفر و شرک دعوت میکنند، اینها از قرآن و سنت روی تافتند و از سنت رسول اکرم صلی الله علیه و سلم دور شدند. رسول الله میگویند من راغب عن سنتی فلیس منی. کسی که از سنت من روی تافته است از من نیست. بارک الله فیکم. اما انتخابات این شرک است. خواه انتخابات رئیس جمهوری، انتخاب کردن یک رئیس، یک حاکم، یک امیر که به حکم غیر الله حکم میکند و شعارش شعاری طاغوتی است، جاهلیت است و حکمش حکم غیر الله، دموکراتی و غیر است، و یا خواه انتخاب نمودن نمایندگان از بین مردم در مجلس های دهاتی یا که محلی یا که ناحیوی و ولایتی یا که جمهوریوی باشد. اشتراک کردن در این نمود انتخابات ها، این اشتراک کردن در شرک است، واقع شدن در شرک اکبر است و به شکننده اسلام واقع شدن است و به شکننده لا اله الا الله چنگ زدن است و ایمان آوردن به طاغوت است. زیرا انتخابات چیست؟ انتخابات یعنی که انتخاب کردن یک حاکم بجز سبحان الله حکومت الله. به این معنا که شما یک انسان را انتخاب میکنید و میگید که انمین انسان درست است، صالح است و من قبول دارم که در بالای ما به حکمی که شعارش دموکراتی و آزادی است به همین حکم حکم میکند. شما یک حاکمی را بجز الله به خود انتخاب کردید، یعنی به خود یک اله نوی را، یک اله دیگری را، یک الهی که بجز الله هست انتخاب کردید و این شرک اکبر است و این عینا به همون سجده، به مانند سجده کردن به قبر، ذبح کردن به قبر است، شرک است. شما وقتی که انتخاب میکنید یک نماینده را، شما انتخاب کردید که انمین انسان نماینده ما است، قانون برآورد، قانونی برآورده ای را ما قبول داریم، یعنی به خود یک قانون برار، یک حاکم، یک حکم کننده بجز الله سبحانه و تعالی انتخاب کردید، به خود یک رب، یک الهی را قبول کردید. شما در روزهای انتخابات صف میکشید و انتظار میشوید تا که مشرک شوید به خود یک اله نوی را، یک رب نوی را از این بشرهای گمراه گشته، از این طاغوت ها انتخاب بکنید. کفر بر طاغوت شما کجا شد؟ لا اله الا الله که به زبان میگفته چی شد؟ همش نابود شد. لا اله الا الله به شما هیچ فایده ندارد. کسی که دیده و دانسته به این انتخابات ها میرود عذری ندارد، مشرک است. کسانی که میتوانند که این مسئله را فهمند، همه چیز را میفهمند لیکن دین را نمیفهمند و پروا ندارند، اینها به شرک اکبر در همین روز انتخابات واقع میشند. به اهمیتشان به شرک اکبر میبرد. پس الله سبحانه و تعالی در قرآن در سوره نساء میگوید: ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا. آیا دیدی کسانی را که بر دروغ دعوای مسلمانی میکنند؟ یعنی ما مسلمانیم میگویند اما این سخنشون دروغ است، دعوایشون دروغ است. چرا؟ برای اینکه اینها اراده حکم طاغوت را دارند، اراده دارند که طاغوت به بالای آنها حکم بکند، اراده این طاغوت ها را دارند. یریدون ان یتحکموا الی الطاغوت، میخواهند که مراجعت به طاغوت ها بکنند، میخواهند که حاکمانشون طاغوت باشد، کسایی که بغیر حکم الله حکم میکنند، میخواهند که قانون برارهایشان یک انسانهای باشد که مخالف قانون الله رسول حکم میکند. انمین است اراده حکم طاغوت. در حالتی که الله چی گفت؟ گفت که وقد امروا ان یکفروا به. ای مسلمان ها، من ای مسلمان ها، من شما را امر کردم که به این طاغوت ها کفر ورزید. از این حاکم ها، از این انتخابات ها، از این قبول نماینده ها، از این قانون برارها، از این کسانی که بغیر حکم الله حکم میکنند، از اینها دور باشید، به اینها کفر ورزید. کفر ورزیدن یعنی اجتناب کنید، دور باشید، ترکشان کنید، بغض و عداوت نسبت اینها داشته باشید، دینتان را حفظ بکنید. این نماینده هایی که شما طول 30 سال قبول کردید و این عالم مشاهده دارد طول این 100 سال، به شما هیچ نه فایده دنیوی دارن نه فایده اخروی. آخرتتان به مجردی آواز دادن، امضا گذاشتن، آخرتتان پایان یافت، به شرک اکبر واقع میشوید. توبه نکردید بمیرید، الله سبحانه و تعالی نمیبخشد. خیلی که در سوره نساء میگوید و در بله در دو جای قرآن میگوید ان الله لا یغفر ان یشرک به و یغفر ما دون ذلك لمن یشاء و من یشرک بالله فقد ضل ضلالا بعیدا و من یشرک بالله فقد افترى اثما عظیما مبینا. پس کسی که شرک کرد الله نمیبخشد. بزرگترین گناه، بزرگترین سبحان الله عملی که انسان رو به جهنم میبرد این شرک اکبر است و همین انتخابات شرک اکبر است. شما میگید که بله یک امضا ماندن شرک است. بله، شما در همین امضا ماندن، در همین قبول کردن انتخابات و رفتن، الله را به یک طرف گذاشتید، دین الله را به یک طرف گذاشتید، قانون الله را به یک طرف گذاشتید، لا اله الا الله را ترک کردید و بر ضد دین، بر ضد قانون الله، بر ضد رسولش، بر ضد لا اله الا الله قدم زدید و امضا گذاشتید. لا اله الا الله چی میگوید؟ نیست معبودی بر حق بجز الله. رکن اولش کفر به طاغوت است، یعنی طاغوت حاکمی که بغیر حکم الله حکم میکند، حاکمی که قانون میبرارد، حاکمی که حلال الله را حرام میکند، ҳароми Аллоҳро ҳалол мекунад, ҳокиме ки зиноро ҷоиз гуфта, процентро ҷоиз гуфта, арақро ҷоиз гуфта, ливотаро ҷоиз гуфта, кофири мусулмонро баробар карда, шумо меравед ҳаминро интихоб мекунед, пас шумо ҳам ба ширки акбар вохӯрдед ва интихоб кардед ҳама ин ҳаромҳоеро ки ӯ ҳалол кард ва ин ҳама ҳалолҳое ки ӯ ҳаром кард. Ӯ ҳама зиддияте ки ба дин дорад шумо интихобаш кардед ва гуфтед ки ин ҳоло ҳам дӯсти мо аст, ҳоло ҳам интихоб шудаи мо аст ва ҳоло ҳам мо лашкари ӯ ҳастем, ҳоло ҳам мо ба ӯ ризо ҳастем. Аллоҳу алмустаъан, дини шумо ба муҷарради ҳамин нобуд мешавад. Пас шарт бигӯем рукни аввали ла илаҳа иллаллоҳ ин куфр битоғут аст. Аллоҳ субҳанаҳу ва таъоло дар сураи Бақара мегӯяд, назар бикунед ояти 256: фаман якфур биттоғут ва юъмин биллаҳ фақад истамсака билъурвати лвусқа. Агар уммати ислом ба ҳамин оят амал мекарданд, иззат пайдо мекарданд, куфри ширкро мефаҳмиданд ва худашонро дур мегирифтанд. Ҳар касе ки куфр битоғут варзад, иҷтиноб аз тоғут бикунад, дур бишавад, тоғутро бишносад ва имон ба Аллоҳ биёрад, ҳамоно ки ба имони саҳеҳ, ба исломи саҳеҳ чанг зада, яъне ҳамоно ки мусалмон аст. Аммо касе ки куфр битоғут надорад мусалмон нест. Касе ки ба интихобот иштирок мекунад, ӯ куфр битоғут надорад, ӯ имон ба тоғут дорад, зеро ки ба рӯзи интихоби илоҳ рафтааст, ба рӯзе ки ҳама мардум ба худ як илоҳеро интихоб мекунад, он ҳам иштирок кардааст. Улгӯи ману ту бояд Иброҳим алайҳиссалом бошанд, бояд Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам бошанд, бояд саҳобагон бошанд, салафи солеҳ бошанд. Онҳо ҳама тоғутро тарк карданд, ба тоғут куфр варзиданд. Мо ҳам наҷотамон дар ҳамин аст. Аллоҳ башорат додааст ба касоне ки имон ба Аллоҳ овардаанд ва иҷтиноб аз тоғут кардаанд. Ваҷтанибу ттоғут, иҷтиноб аз интихобот намудаанд. Аммо афсӯс ки имрӯз ин шиори тоғутро на фақат ҳукумат, балки муллоҳои ҳукуматӣ ва имрӯз ҳизбиҳо ва имрӯз мадхалиҳо, имрӯз ин суруриҳо ва ин гумроҳҳо ин интихоботро эълон мекунанд, даъват ба сӯи интихобот мекунанд ва мардумро ба ширк мекашонанд. Хусус билхусус хатарноктарин ҷамоат дар боби интихобот ҳизбиҳо ва мадхалиҳо аст. Аз ин ду ҷамоат дур бошед, вагарна шумо ҳам ба ширк омехта мешавед. Шуморо ба сӯи ширк даъват мекунанд, ба сӯи тоғутпарастӣ даъват мекунанд. Инҳо тоғутро имон меҳисобанд, имон овардан ба тоғутро воҷиб медонанд. Аммо Қуръону суннат ва мазҳаби салаф мегӯяд ки куфр ба тоғут варзид. Баракаллоҳу фикум. Пас ин буд насиҳати банда ки аз тоғут дур бошед, ба Аллоҳу расул итоат бикунед ва дини худро ҳифз бикунед. Баракаллоҳу фикум ва ҳайякум Аллоҳу байякум.